انا فتحنا فتحا مبینا، ای دست گیرا ای چشم بینا. علی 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 دیوونه بشی. علی علی صدا صدای اذانه، اذان اذان علیه، به جلوه علی اکبر. زمان زمان علیه، زمان زمان علیه. والا علی اعلا نفس بابا، اسدالحسین میوه دل لیلا، کرار نعره قرآن غمزه بران، هر کیو میکشه عباس میگه ای جان. عالی جنابا